در ملکی سرمایہ کاریہ سالانہ بنیادہ اب درصد گیشی بتگ ملکہ تچکیں در ملکی سرمایہ کاری رہو کے مالی سال اولی چارمی مایا اب درصد گیشی ریکارڈ کنک بتگ اسٹیٹ بینک ردا رہو کے مالی سال اولی 4 ماہ پاکستان تچکی در ملکی سرمایہ کاری کل 525 ملین ڈالر ریکارڈ کنک بتگ ایک گوستگی مالی سال امی وعد مقابلہ اب درصد گیشی گوستگی مالی سال امی وعدہ ملکہ تچکے در ملکی سرمایہ کاری حجم 490 ملین ڈالر ریکارڈ کنک بتگ رہو کی مالی سال اولی 4 ماہ چین، برطانیہ، نیدرلینڈ اور امریکہ پاکستان در ملکی سرمایہ کاری درگتا چلڑین چین امی مالی سال اولی 4 ماہ ملکہ 150 ملین ڈالر، برطانیہ 64 ملین ڈالر، نیدرلینڈ 56 ملین ڈالر و امریکہ 35 ملین ڈالر در ملکی سرمایہ کاری بتگ۔ وش نیوز اسلام آباد۔